انت، ترقی ءِ تہا انت، آئی ءِ سربرا اللہ ءِ نیمگا چہ عذاب، اللہ ءِ نیمگا چہ آزمائش ہما وہدا نیانت دانکہ آ وتی توکا تبدیلی بیاراں، بدیں راہ ءِ انتخاب ءَ مہ کناں۔ إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم۔ اللہ تبارک و تعالی یک قومے توکا تبدیلی، آئی احوال و حالاتا ہما وہدا تک بدل نہ کنت دانکہ آ وتی جندا بدل مہ کناں، وتی جند ءِ تہا چینجز میارنت۔ اقبال فرمائنی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال خود اپنی حالت کے بدلنے کا۔ یک شخصے، یک قومے وھدے کہ وتی حالتاں وت بدل مکاں، آ جہد مکاں، وتارا ترقی ءِ راہ ءَ گامزن مکاں، اللہ آئی احوالاں بدل نہ کاں۔ دیما فرمائنی، وَإِذَا أَرَادَ اللَّهُ بِقَوْمٍ سُوءًا فَلَا مَرَدَّ لَهُ وَمَا لَهُم مِّن دُونِهِ مِن وَالٍ۔ و ہر قومے کہ بدیں اعمال، بدیں کرتوتاں اختیار بکاں، اللہ ءِ نافرمانی ءِ راہ گامزن بہ بی، وھدے کہ اللہ ءِ نیمگا چہ آئی ءِ سربرا آفت و مصیبت کیت، یا اللہ آ قوم ءِ سربرا عذاب ءِ ارادہ بکاں، گڑا کسے اللہ ءِ عذاب و آفت ءَ داشت نہ کاں۔ وما لهم من دونه من وال، و کسے آئی ءِ مددگار و کارساز ہوں جوڑ بوت نہ کاں۔ وھدے کہ خدائی فیصلہ کہ بی، اللہ ءِ نیمگا چہ کہ ارادہ بہ بی۔ منی دوست و واجہاں، اے آیت ءِ توکا مسلمان امت ءَ را یک سبقے رسگائیں کہ مروچی اے دور و زمانگ ءِ تہا مسلم امہ زوال ءِ شکار انت، پسماندگی و لاچارگی و بے بسی ءِ شکار انت۔ آئی ءِ وجہ امت ءِ جند ءِ اعمال۔ اگاں امت اللہ تبارک و تعالی ءِ حکمانی سربرا 100 در 100 عمل بکاں و نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ راہ بگی، انچش کہ پیسرا آ عزت دار و شرفدار بوتگاں، اللہ تعالی اے دور ءِ توکا ہوں آیانا حکومت و حکمرانی و شرف اللہ عطا فرمائے۔ معجم طبرانی، آئی ءِ توکا یک روایتے نقل کنگ بوتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ انا اللہ لا الہ الا انا، من اوں اللہ کہ منا چہ ابید دگہ بندگی ءِ عبادت ءِ لائق کسے نہ انت۔ مالک الملک، دنیا ءِ مالک، ملک ءِ حاکم من اللہ ہوں۔ مالک الملوک و بادشاہانی مالک ہوں من اللہ ہوں۔ اصل بادشاہی اللہ ئیگ انت۔ اصل حقیقی بادشاہ، شہنشاہ اللہ ءِ ذات انت۔ سپر پاور اللہ ءِ کرا انت۔ و تمامیں دنیا ءِ بادشاہانی بادشاہ اللہ رب العالمین ءِ ذات انت۔ قلوب الملوک بیدی، اللہ تعالی فرمائنی کہ بادشاہانی دل منی دست ءِ تہا، حاکمانی دل منی دست تہا، منی قبضہ قدرت آیا۔ وھدی کہ بندہ منی نافرمانی ءَ کنا، منی حکم عدولی ءَ کنا، منی شریعت ءَ پامال کنا، گڑا اے بادشاہانی دلانی توکا من قوم ءِ خلاف ءَ نفرت و سختی پیدا کن۔ آ پدا اشانا قسمہ قسم وڑیں اذیت دیاں، تکلیف کنا، آیانا جننت و کشنت و گار کنا، زندان و جیلانی تا بند کنا، آیانی حقوقاں ہڑپ کنا، آیانی جائیداداں ضبط کنا، آیانی سرا غیر معمولی ہرجانہ و ٹیکس لاگو کنا۔ رب العالمین فرمائنی، ان العباد اذا اطاعونی حولت قلوب ملوکهم علیهم بالرأفة والرحمة۔ وھدے کہ بندہ منی اطاعت بکنا، منی بندگی ءَ بکنا، منی فرمانبرداری ءَ بکنا، گڑا اے بادشاہانی دلاں ما ایشانی واسطہ مہربان کنی۔ حاکمانی دل ءِ توکا قوم ءِ خاطرا ہمدردی و محبت پیدا کنی۔ آ پدا ایشانی سربرا انصاف کنت۔ حاکم وتی قوم و رعیت ءِ چکاں ہمے چماں چاری انچو کہ وتی جند ءِ فرزنداں چاری۔ وَإِنَّ الْعِبَادَ إِذَا عَصَوْنِي حَوَّلْتُ قُلُوبَ مُلُوكِهِمْ عَلَيْهِمْ بِالسَّخَطِ وَالنَّقْمَةِ۔ وھدے کہ قوم منی نافرمانی ءَ بکاں، مسلمان وتی راہ ہدایت ءَ یلہ بدیاں، آیانی کردار و کرتوتانی توکا تبدیلی بیت۔ رب العالمین فرمائنی، حولت قلوب ملوکهم علیهم بالسخط والنقمة۔ ما ایشانی حاکم و حکمرانانی دلانی توکا، ما ایشانی سربراہ و نمائندہانی دلانی توکا اے قوم ءِ خاطرا سختی و نفرت و دل ءِ توکا عداوت پیدا کنی۔ فساموهم سوء العذاب۔ گڑا ایشانا سختیں عذابے تاما چاشیننت۔ ایشانا وڑ وڑا تنگ کا۔ حاکم و حکمران وتی رعیت ءِ سربرا یک عذابے شکل اختیار کا۔ نہ آیانی عزت ءِ خیال بی، نہ چادر و چار دیواری ءِ تقدس ءِ خیال بی، نہ آئی ءِ مال ءِ، نہ آئی ءِ جان ءِ، ہچ چیز ءِ آ احترام نہ کا۔